همات شعر الجزيرة يظن باللحان، عايض وبن وسام والمعنى على رمي الركاد. يا شيخ من دون العقيدة والوطن جيش وكفان، والنصر بيد الله لا نحسب لقوة عداد، والنصر بيد الله لا نحسب لقوة عداد. شعر الجزيرة هيضون باللحن، عايض وابن وسام والمعنى على رمي الركاد. همات شعر الجزيرة هيضون باللحن، عايض وابن وسام والمعنى على رمي الركاد. يا شيخ من دون العقيدة والوطن جيش وكفن، والنصر بيد الله لا نحسب لقوة عدد. لبيه يا خادم بيوت الله ويا نصر عدن، يوم استلادت في حماك من المجوس للحسد، جاوبتها بصقور جو وجيش وكبر السفن، وجاوبتها بأهل الشجاعة والوفاء عن كل حد، جاوبتها في عاصفة حزم وداويت البدن، الله كم له ما تشافى من السقم هذا الجسد. همات شعر الجزيرة هيضون باللحن، عايض وابن وسام والمعنى على رمي الركد. يا شيخ من دون العقيدة والوطن جيش وكفن، والنصر بيد الله لا نحسب لقوة عدد. مقرن يوقف شعر راسه لا سمع رمي وطحن، انا اشهد ان كله طناخ شوق مركز النهد، ومحمد النايف ولي الا الولي ولا من حرب عدو الدين في الخارج وفي وسط البلد. يا دار لا تشكي نجور الوقت لا دار الزمن، مدام سلمان الملك ومقرن ولي الا العهد. همات شعر الجزيرة هيضون باللحن، عايض وابن وسام والمعنى على رمي الركد. يا شيخ من دون العقيدة والوطن جيش وكفن، والنصر بيد الله لا نحسب لقوة عدد. يا صقور جو المملكة يا كل فن شغل فن، حنا لكم وانتم لنا لو يسبق البرق الرعد. الطايرة 5 minutes ومحملة بال full mission، حسب الطلب يا ال pilot تبغى first no second، cross tipping ال pilot ومجهزين ال red 7، وعال target lock on يا طيار in few second. همات شعر الجزيرة هيضون باللحن، عايض وابن وسام والمعنى على رمي الركد. يا شيخ من دون العقيدة والوطن جيش وكفن، والنصر بيد الله لا نحسب لقوة عدد. غيروا على اتباع الخميني في ديار اهل اليمن، حطوا عليهم مثل هل المزن لثقال البرد، دام ان محمد قايد الفريس يمد فرسا، اللي يوقف ساعة الهجا ولا يحسب لحد. هذا وزير تاج راسي من تعز وبه ومن، انا اشهد ان شبلي اهل العرف من ذاك الاسد. توحدوا يا اهل اليمن في حرب عبد الوثن، والخاتمة يا اهل اليمن من رد ما كنا شرد. همات شعر الجزيرة هيضون باللحن، عايض وابن وسام والمعنى على رمي الركد. يا شيخ من دون العقيدة والوطن جيش وكفن، والنصر بيد الله لا نحسب لقوة عدد، والنصر بيد الله لا نحسب لقوة.